الشعب اللي ما عندوش جذور، الشعب اللي ما عندوش سلف صالح مجاهد، مصيره مجهول. 7 تاع الصباح وانا قاعد قدام الحانوت حتى ل7 ساعة تصرى عركة مع جماعة عشان la chaîne، يديروا la chaîne، يتعاركوا عشان la chaîne، يقولوا انا الاول، انا الاول، انا الاول. 6 تاع الصباح تنوض على الحليب، على الخبز، على البطاطا، على وين انا رايح؟ جديده. في العاصمة ما زالت الناس في 2019 تجري على sachet حليب اللي هو الغبرة مخلطة مع ماء. حليب حامض. وأسفاه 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 على أن الجزائري يشغل بنقص البطاطا والحليب والخبز، وحتى ينسونه في الجوهر واقتصاد الوطن وسياسة الوطن واتجاهها. عندنا أزمة كبيرة تاع الماء، عندها درك مدة، عندنا مدة وحنا نعانيو من الماء، ما عندناش، ما كاش خلاص الماء داخل، يجي خطرة في السمانة، خطرة.